ادامه تمرینات بداهه نوازی ساده. تو این ویدیو با هم دیگه ماهور میزنیم، ماهور ر. ماهور ر کوکمون هست می لا ر لا. توی ویدیوهای قبلی هم عرض کردم این ویدیوهای بداهه نوازی مخصوص اون دسته از عزیزانی هست که ردیف‌های استاد صبا رو اجرا کردن، فیلمایی که گذاشته بودم و دیدن، آشنایی دارن به آوازها و دستگاه ها. حالا با هم دیگه تمرین میکنیم که اونا رو به صورت بداهه ساده اجرا کنیم. از ر شروع میکنیم بزدن. بازم قبلش تو همه ویدیو عرض کردم، تو این ویدیو و ویدیوی بعدی هم خواهم گفت، هدف از تولید این ویدیوها خدمت و کمک کوچکی هست به اون دسته از عزیزانی که دسترسی به معلم و کلاس ندارن. خدا نکرده هیچ وقت ادعای پشت هیچ کدوم از این شما وجود نداره. از ر سیم سوم شروع میکنیم. ر خود ر سر کلید کنم فا دیز دو دیز، کوک اونم می لا ر لا، ر دو ر دو سی ر، میزنیم دو ر دو سی ر. برای دو ر دو سی انگشت اشاره دست راست باید زیاد کار کنیم. دو ر دو سی، پس نزنیم اینقدر ساده نه. دو ر دو سی ر، دو ر دو سی با یاش ر عوض میشه دو ر دو ر دو ر دو ر دو سی ر دو، همش با یارشه. لا سی دو سی لا دو، بارچه چپ بودیم، همش با یارشه. نوته آخرم صدا بیاد بالا. لا سی دو سی لا دو، سی دو ره، دو ره دو سی دو سی لا سی لا سی. بس شد سی دو ره، رو هر کدوم یه دونه نوت زینت تکیه. دو ره دو سی دو سی لا سی لا سی. دوباره میزنم دو سی لا، همش با یارشه. دو سی لا، زدم لا سی دو ره می ره می، میارم گلیساندو دادم، یعنی ره سی دو ره می با یارشه. لا سی دو ره می با هم، لا سی دو ره می ره می گلیساندو ره می. توی ویدیوهای تکنیکال گلیساندو هم توضیح دادم. ره می آرشه چپ، ره می سول می فا ره می دو ره. استاکاتو هم میزنیمش. زدم سول می فا ره می دو ره. حالا با نوت زینت ره دو ره دو سی دو سی لا سی لا، همش با یارشه. ره دو ره دو سی دو سی لا سی لا، ره جدا. حالا ره دو ره دو سی دو سی لا سی لا، ره دو ره دو سی دو سی لا سی لا، ره دو ره دو سی دو سی لا سی لا. تکرارش دست خودتونه. دوباره تکرارش دست خودتونه. از ر شروع میکنیم. ر می فا می ر فا لا فا، لای پایین لا فا لا فا لا فا. دوباره ر می فا می ر فا لا فا لا فا، فا می فا سول فا سول فا می فا می ر می ر می میشه فا می فا سول. حالا می فا بذار بخوام فا سول فا می فا می ر می ر می. دوباره فا می فا سول فا سول فا می فا می ر می ر می. بعدی میشه می ر می فا با یارشه. می
فا می ره می ره، دو میریم بالا دوره دوره. زدم لا لا فا لا فا لا فا لا فا. لا لا فا لا فا لا فا لا سو لا سی. این دوه به کار میشه، دو سی لا سو. هم جلو زدم. سول سول می سول می سول می سول می. سول فا سول لا سی لا سول فا. سی لا سول فا لا سول فا می سول فا می ره فا می ره دو. هر چهار تاش با یارشه. سی لا سول فا لا سول فا می سول فا می ره فا می ره دو ره. میشه لا سی دو رو ره ره دو سی ره دو سی ره دو سی. پس لا سی دو ره دو سی ره دو سی ره دو سی ره دو سی ره. آخرش هم میشه لا ره فا لا ره فا لا. پوزیسیون آرپژ ره رو اجرا میکنیم. ره رو آخرش هم میتونیم با رنگ سوم. تقدیم همه شما عزیزان. اگر که سوال ایرادی بود با شما تلفن اول ویدیو یا با موبایل خودم 912 218 60 تماس بگیریم و کمال میل در خدمت شما خواهم بود.